سرپرست وزارت آب و انرژی از ساحه بند گلبهار پنجشیر و منطقه آبخیز صیاد بازدید کرد. محترم الحاج ملا عبداللطیف منصور سرپرست وزارت آب و انرژی همراه با محترم مفتی محمد ادریس انوری معاون والی ولایت پروان، شماری از رؤسای وزارت و رؤسای حوزه‌های فرعی دریایی ولایت‌های پروان و کاپیسا از ساحه بند گلبهار پنجشیر بازدید به عمل آورد. سرپرست وزارت آب و انرژی در هنگام بازدید ساحه بند متذکره از اهمیت این بند سخن گفته اظهار داشت که با اعمار این بند بر علاوه مدیریت آب و تولید برق، مشکل حقابه استفاده کنندگان آب در ولایت‌های پروان و کاپیسا حل خواهد شد. هغه بند چې دلته د ګلبهار په ساحه کې جوړیږي او د هغه موږ مطالعات وکتل او د هغو هغه مفاد مو وکتلو، نو موږ وغوښتل چې چېرې ولاړ شو دا ساحه له نږدې ووینو. او واقعیت هم دا ده چې دا د بند جوړولو دپاره ډېر ښه موقعیت ته او ډېر مفاد یې سته عام ولس ته. یو خو دا ته چې دلته تقریبا 160 میګاواټ پورې برق هم تولیدېږي او د دوو ولایتو هغه کمبود اوبو چې ده هلته هغه هم رفع کېږي. سرپرست وزارت آب و انرژی در جریان بازدید بند گلبهار یادآور شد که تلاش‌ها جریان دارد تا زمینه تمویل بودجه این بند فراهم و پس از آن کار تطبیق بند در آینده آغاز گردد. الله تعالی امکانات موږ ته په لاس کې راکړي بودجه پیدا شي، نو دا خو بیا هغه وخت نیسي، یو 2-3 کاله خامخا تر 5 کلو پورې د دغه جوړېدو باندې راځي. بند گلبهار پنجشیر ظرفیت ذخیره 490 میلیون متر مکعب آب و ظرفیت تولید 116 مگاوات برق را دارا می باشد. با اعمار این بند در مجموع حدود 70,000 هکتار زمین تحت آبیاری قرار خواهد گرفت که مشکل کمبود آب زراعتی در ولایت‌های پروان و کاپیسا حل و همچنان مقدار زیادی از آب آشامیدنی ولایت کابل نیز تأمین خواهد شد. همچنان سرپرست وزارت آب و انرژی در جریان این سفر و منظور بررسی منابع آبی جهت تامین آب آشامیدنی شهر کابل از منطقه صیاد که دارای ظرفیت آبدهی مناسب می باشد نیز بازدید کرد. مطالعات ابتدایی منطقه صیاد از طریق مؤسسه جایکای جوپان و وزارت آب و انرژی صورت گرفته و مطالعات بیشتر آن در آینده به انجام خواهد رسید. پس از انجام مطالعات تکنیکی در صورت فراهم شدن بودجه و امکانات لازم در آینده روی انتقال آب از ساحه متذکره به شهر کابل اقدامات لازم صورت خواهد گرفت.